الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد، جرير بن عبد الله البجلي وصحابي قال إحنا نسيدي ذاد عمر بن الخطاب وكشاقي رنتي قبل نما وكشاقي نعم السيد كنت في الجاهلية ونعم السيد أنت في الإسلام. مرحلة هذه إسلام ككهر ريسانة تنوى ناكسن بعد هاي مركز إسلام كسوق شانة وناجي بالله سوق شو حتى هاي نين ولي السيد مركا وحوى ناكسن هذي قف سيد أذيقا ها نحن أولئي في مسجد الرسول الكريم صلى الله عليه وسلم قبيل حجة الوداع بقليل، والناس قد أخذوا أماكنهم في رحابة وفي رحابه الطاهرة تأهبا لسماع خطبة الجمعة. وحن حلقا هدأ أن جوجنا مسجد الرسول صلى الله عليه وسلم موسم كلا مريو حجي ما إن يركهر السن حجي أنه حجي ودن بي النبي قدتك كل مع سلامي وكسكوتي إن يرى مع المفرق كتير سأم بهر السن مسجد الرسول صلى الله عليه وسلم قف والبابا مالبو كفريستي dad kuway wada fadhiyaan waxa la isu diyaar gareeyay in la dhageysto nabi maxamed sallallahu alayhi wasallam khutbadiisa. Jawigu markuu waa jawi haadi ah oo caadi ah u dagan oo nin walba uu dhowrayo nabiga inuu minbarka soo fuulo kadib in khutbadii la wada dhageysto. Wa huwa dhan nabiyyu al-kariim sallallahu alayhi wasallam yas'adu al-minbar in yar kadib nabiga sallallahu alayhi wasallam uu soo galay kadibna minbarkiisii buu fuulay si khutbada u aqriyo. فيتحول كل من في المسجد إلى آذان صاغية وقلوب واعية وقلوب وعيون مشدودة إليه متعلقة به لا تتحول عنه ولا تريم. وحا مسجد كفر ديو دنبا وكان إيو دنبا دقوا وذا النقضي يوح وذا دقي سنة وذا النقضي إندو والنبي وذا دوري وقلوب تود النبي إكو حرنتها لا تتحول عنه ولا تريم مالنا أم العسان ميان حيالة يدو سيدة دبا مركة خطبة الجمعة لأقرنا يو خطيبك مركو من بركة وشارنها أي تهي إن سيوانا كسان لود دقيش أيها هدانا عدة خطبة دين إساي تهي نبي محمد صلى الله عليه وسلم ضدك واحد دقيسان إن سحابة رسول الله صلى الله عليه وسلم دينك إلهي عصب ووحي فرش سمادة كسود دقي ومركة غطا طريا أهنا ولا ودا دقيسان مركوا دريمي كرتا جوي غاس مسجد الرسول لجوغا نبي جيبا خطبة دينا دتك وحدة جيسانة وصحابة رسول الله صلى الله عليه وسلم مالين كوالين جمعة حجة الوداع النبي صلى الله عليه وسلم وقت أدوية كتك لها مال مؤمبا كارسان وحجك قدن بالنبي صلى الله عليه وسلم أدوية وكسكو تينيو جوي ومرك أدو قياس سيدو نقوان كرم. وطفق رسول الله صلى الله عليه وسلم ينذر ويبشر ويعظ ويذكر ويعالج شؤون المسلمين ما يعالج نبي خد بديسي مركي بحقود دا دعاي قضى بدي وقدر كورونا يكه ليس او يكمته كو ان ددك لو ديغو ددك لو بشاريو لو عديو اله الا لو خرو وحا لو وخي قضايا دا اي تاغان امد اي لاده ان لغا هادلو سيده خطبه الجمعه ماها ساعد امد لغا لوميه ماها اي ماشي كوغو دبرن يهن او اسكا كا دغيسانيان ماها وان وح وح كووله isla markaana wax ku soo kordhin kara diintooda adduunyada in loo sheego. Walaalka Nabiga sallallahu alayhi wasallam caadadii waxa ahayd inuu indhaar iyo tabshiir ba sameeyo wa indhaaro inuu yiraahdo dadka Ilaahay uga digo dadka uga digo cadaabka Ilaahay wa bishaareyno in dadka lagu bishaareeyo jannadi wa fi nafsi waqti hadana qadaayaad ka taagan hada xaj ba soo dhaw maxaa la sameynaya iyo umur saas uu kordhin Nabiga sallallahu alayhi wasallam ka hadli jiray wa fi ma hum kadhalik iyadoo jawgu sida uu yahay dadku sida ay u fadhiyaan nabiguna uu khutbadayn iyo la khutbada nabiga sallallahu alayhi wa sallam shib ay tahay wax dhaqaaq ay aanay jirin aqbala ala almasjid wafdun kabir min qabilati bajailata aw bajilata qadima min alyaman liyu'na alislam wa bayna yaday ar-rasul sallallahu alayhi wa sallam wa yubay'uha ala as-sam'i wat-ta'ati fi al-manshat wal-makra halada iyadoo lagu jiro ay wafdi ballaaran oo ka socda qabiilada loo yaqaan Bajila ama Bajila ay waxay ka timid Al-Madin Yemen
waxay u socdaan nabiga sallallahu alayhi wasallam in la kulmaano halka ay yiraahdaan muslimiin baan nahay oo islaamaan. Tabcan qofku markuu islaamana bayca jirta heshiis nabiga lala galayo, baycaduna waxay tahay in nabiga sallallahu alayhi wasallam marka lala heshiina la yiraahdo waxaa innaga naga go'aana inaan ku dhagaysanno oo ku hoggaansanno xaaladba oo lagu jiro fil manshati wal makra, ama hadda ha noqoto xaalad fudayd lagu jiro oo wax walba ay hagaagsan yihiin, ama xaaladdu markay jiq tahay oo adag tahay, haddii nabad la joogo iyo haddii dagaal la joogo iyo haddii abaar lagu jiro haddii aaran la joogo, xaalad walba diyaar baan kuna. Ilaan macnaheedu maaha markay nambaradu isku toosan yihiin oon kula safanna, markay kala daataanna dib baan kaaga goranayna, macnaheeda maaha. Marka fi lmanshati walmakra baycadu saasay ahaan jirta. Fa akhada rijaalu alwafdi amaakinahum bayna jumuuci muslimiin, dadkii wafdiga ee socday iyaguna meeshii ay kasoo gaareen nin walba halkuu fariisan kari buu fariistay. وكان على رأسهم جرير بن عبد الله البجلي سيد بجيلة وزعيمها المطاع. وحل صعب مرك وفدك وهو قامين ايو سحابي ما انت ما عرقتي انو بإذن الله سبحانه وتعالى دول استاقي دونه جرير بالله صعب وهو قامين وفدك وآه هو قامي وآه وانا سيد كودي وانا نينك ايكدن بيان مرك وحبك بك لقويني. فإذا بالمسلمين الذين لا سلف مع الرسول الله صلى الله عليه وسلم شايي يتحولون بعيونهم الى جرير بن عبد الله. صحابتي اد اوغيد مركو نبيغو او هادل يا منبرك او سانه كمان اي سي جيتا مالين جعمر مركا اي تاي او لو اوغا نبيغا مويان عبال كلي انان دورين اني دوغان وابا كان ددكيو دان كلا او جيستو جرير بن عبد الله وي كو مشغول مركا خطبه النبي غبا وهي كغا مشغولين جرير بن عبد الله اني ايغيان او مركا اسكي كو مشغولين. وجعلوا يطيلون اليه النذر ويحدون فيه البصر. markaasay indhaha saa ugu gubeen oo si ma aragtay aad moodid indha ka baxa ah oo aad moodid inay indhaha ka dhuxdisinayaan oo kale ayaa si runtii saaniya u eegeen. xataa khuyila ilayhi annahum kaanuu macahu calaa mawcid, ilaa uu runtii ka mooday isaga in dadkan lagu ballamiyey. aw kaana naacitan nactahu lahum aw kaana naacitan nactahu lahum, ama in loo tilmaamay. fa araaduu an yatathabatuu min shakhsi wayataxaqaquu min nactihi. marka waxay rabeen isaga marka jirir bin cabdillahi iska dhaadhicinaya dadka kan wuxuu yidhi waa dad lagu ballamiyey alla ilaaha, waxay rabaan inay iska ka hubiyaan ciddaa taana ay ogaadaan. ila qofka marka meeshan aad ku cusubta dadku adiga markay kugu mashquulaan, dadku waxa laga yaba markay iska fadhiyaan oo kale haddii aan saa lagu soo dhoorin mushkilad male, laakiin iyadoo khudbata nabiy ay socoto maalin jimca ay tahay, wax muhiimina laga hadlay adduuniya kale laga hadlayo, in nin hadda soo galay magaalada ku cusub dadku ay ku mashquulaan isaga xataa waxay ku noqotay noocan ma arrin tenshinkiisa soo jeedisa. fama an intahat salaatu xataa maala jariiru cala rajul min lmuslimiina kana yajlisu bijaanibi. salaada markay dhamaatay kadib baa jibriil markii andhaha jariir bin cabdillaahi wuxuu la hadlay ku soo jeestay nin garabkiisa fadhiyey oo salaada meesha lagu tukada fadhiyey. wa qaala markaasuu weydiiyey wuxuu yihi maa baalu nnaasi yasrifuuna absaarahum ilaya wayuxadiquuna fiya, oo dadka maxaa ka khaldan ومحي أني يعني يقوم مشغول سيهين أو سا يوسو إيجيا حين ده اللي يوسو جبيا حتى لكأن لهم عندي حاجة وحد ما بدأ إن ظن أي أكتر إذا كسو جرت أهي مجرد صدفة أم أن في الأمر شيئا وح ونسكر عيبا مسوي حبا كجير أرنكاس في إن حاج ما خال ظن. فقال الرجل منك بروحي إن الناس لم ينصرفوا إليك بأبصارهم إلا لأن الرسول صلى الله عليه وسلم أخبرنا قبل قليل بقدومك على رأس وفد من قومك وذكرنا نعتك. وحكلا ما هان وضدك وحكلا كوكو مشغولين إن ير كهر إنت هذا سوقلين كهر بأن نبي إنو الرمي صلى الله عليه وسلم وحو إنو الشاقي إنو وفد يوسو فود ليوه إمان دونا وإنو هقامين نن ننك ونبي صلى الله عليه وسلم وتلمامنا سفادة هذا اللي وتلمامي وحونا الراعي يدخل عليكم رجل من خير أهل اليمن على وجه مسحة ملك. وحايدين من دون نن راي من أه وراي من كان أو خير بضان أه إذا لم كان وجه يسعي كم وقت إنه بقر يعني مركا النبي قاعد ير كهر تيبس كاس إن السي أو إن يرين إن ساسو كلا سو صعدو مركا هاو شو سيدا أم باي هيدو وحكالو أديقا أما ما عرفت دادك سواب كلا يكوكو مشغول سنة ماشي ما ينجرين. فانبسطت أساريره جرير بن عبد الله البجلي لما سمع وأشرق وجهه بالفرحة وطابت نفسه بما خلعه الرسول صلى الله عليه وسلم من نعت عليه. رنتي جرير بن عبد الله البجلي آد وأرنك أبو فرحي
markuu maqlay nabiga inuu sidaa u tilmaamay, runtii wax lagu farxaway inuu nabiga sallallahu alayhi wasallam adoon iman in uu ku sifeeyo kuwana tilmaamay tilmaantan ugu wanaagsan ee leeyahay khayr ahl yaman, yaman oo dhan ninka ugu khayrka badnaa, lana tilmaamo booskan maanta ummadda aad u taagan tahay inaad tahay nin u qalma calaa waji masxad marka ay ka muuqato boqornimona ay ka muuqato. وما إن فرغ النبي صلى الله عليه وسلم من صلاته وتسبيحه ودعائه نبي مركو مركا صلاتي إلا ما يستي سيد عادة أهدنا وتسبيح صدي وإلهي أبريي حتى مثل جرير بين يديه جبريل مركي جرير بإستاج مركي جرير عبد الله وصحابي كان. فقال له النبي صلى الله عليه وسلم ما جاء بك يا جرير؟ جرير محاكو كان قال أما فقال فجئت لأسلم على يديك أنا وقومي يا رسول الله ولنبايعك أني يطلق أن وضع hogaamiyaha aanu ahay waxaan u nimid inaanu islaanno baycana kula galno dadkan anaa soo hogaamiyay. Faqala lahu nabiyu sallallahu alayhi wasallam innama ubaayicuka cala an tashhada an laa ilaha ila allah wa inni rasuulu llah wa tuqima alsalaa wa tuutiya alzakaa wa tasuuma ramadaana wa tuxuja albayt wa tansaxa almuslima wa tutiica alwaali walow kaana cabdan xabashiya. Wuxuu yihi nabiga sallallahu alayhi wasallam haddaba waxaan kugula mubaayicoonayaa شهادتينك وإلهي إن لقره إساق مويان عدك الإناني جيرين أن رسولك إلهي إنانا صلاة دوكتد إذا كذا لب حديد إصانك إحجك إذا كنت مسلمين إن أدنى سيحيسيد أو قفك مامل كهيانا إن أتكدم بيس هوا النقضة أضان حبشئة عدو ضان هالنقضة مربها دي مامل لو ديب إلا دقي سينيت. قال وحيلي نعم يا رسول الله بسط يمينه إليه وبايعه وايهي بقود نبي صلى الله عليه وسلم هكاك كعنتو مركزي أوتاكتي بيعدي ومركز قلب islaamka dabcan mufradaadku ka kooban wax basiit ah ninkaan nin carabow marka loo sheegay ashhadu an laa ilaaha illallah wa ashhadu anna muhammadar rasuulullah iyadoo detailskeeda iyo faahfaahinteedii aan loo gelin buu fahmi karaa kelmaddu waxay ka koobantahay inay nafi ithbaat ay tahay ilaahay mooyaan cid kale inaan la baryin, ilaahay mooyaan cid kale wax la weydiisa inaanay jirin, ilaahay mooyaan cid kale daar iyo dur iyo nafci keeni karta inaanay jirin, ilaahay mooyaan cid kale wax loo gowracay marka uu fahmayo. وانا كلمتي ابو طالب وكل اللي حنا محايل العرب هدي ايتا كلمه ده ليس هذا لا اله الا الله انت هذا وضع هدي ايتا مره اسك دهي محمد اسك قنعين لها لكن وحي اوغين كلمه دو ان لا ده امبليكيشنز ما كرتين بها وحا كرتين بها ان وح الله وحي او كسو جيره او دينه او وكسو غاري ما ارتي او ياشي دمان ان لا داديو تيبو مره قفك اسك الى لنا كدي من وحا لو شيغ صلاه النبي صلى الله عليه وسلم اي قام وكو شيغ ita buu yiri nabiga sallallahu alayhi wasallam adakaliya ma dhihin wa tasuma ramadaan baa la yiri ee ma aragtay oo ficil mudaari' ahmidiisa leh amar naxan baarsan xajki baa loo sheegay marka wa tuxuja albayt marka leeyahay marka jariir ibn abdullah albajali wa dadkii islaamkoodu sida u dambeeyay ilaan qubayla xajati alwadaa buu islaamaya ahkaamu alxaj mafruuda wa halawi ahkaamu hore marka loo soo sheegay idan waxa muuqata marka inuu yahay dadkii mutaakhiriinta ahaa ee marka gadaalkii mid xadiis rabadano runtii meesha aan ku soo taxliilayno taariikhsan way jirtaa. Qala naam ya rasuulallah wa mundu dhalika alyawm laga bilaa maalinkaas ee uu yiri laa ilaaha illa muhammadu rasuulullah isagoo hogaaminaya kooxda tawathaqad cura almawaddati bayna annabiyi wa saaxibihi jariirin cabdillaahi albajali markiiba maray kalgacal baa dhex martay nabi maxamed sallallahu alayhi wasallam jariirin cabdullaahi ويذ من أذغان قوين أه ونال من إكرام الرسول وإعزازه ما لم يحظ به إلا القليل النادر من أصحابه السابقين إلى الإسلام. نبي محمد صلى الله عليه وسلم سجار وإما موسى جري نيكا لليها جرير عبد الله البجلي سجار وإعزان جري وحان ضد كلا يعني إن يرى فرق تيره سمويانة سيدا ونبي صلى الله عليه وسلم إكرامي جري جرير عبد الله البجلي صحابته كلمين إن يرى فرق تيره سمويانة فما حجبه الرسول صلى الله عليه وسلم يوما عنه حتى مات. ما لنا النبي صلى الله عليه وسلم اسكما علين او ما دهن اي مسو جلي كرو الا النبي كدنت وما لقيه مره الا هش له وبش وتبسم في وجهه. ما لم مركو لكم النبي صلى الله عليه وسلم سفر حدا او رين رين اي كجرتو او دول عدين اي كجرتو النبي صلى الله عليه وسلم لا تبو قال جرو سفي عن مركو سو دوان جرو لغا بلا مالينكاس اسي النبي صلى الله عليه وسلم لو ما دحين markuu rabu imanaya markuu rabu tagaya ballan oo abaahna nabiga sallallahu alayhi wasallam markuu arkana cirku geyn jiray. Walaqad dakhala ala nabiyyi sallallahu alayhi wasallam dhaata yawmin fi marra dhaata marratin fi yawm aw fi baytihi walaqad dakhala ala nabiyyi sallallahu alayhi wasallam dhaata marratin fi baytihi. Maalin buu nabiga gurigiisa ku soo booqday jibriil baa wuxuu aadaya
guri guryaha nabiga sallallahu alayhi wasallam kamida farahaba bi nabigu soo dhaweeyay walamma lam yajid shay'an yujlisuhu alayhi markuu nabiga waayo wuxuu ku fariisay ilaa guriga nabiga sallallahu alayhi wasallam salaatu iyo salaamna waxa ma oolin iyo kuraase markuu waayay tanaawala ridaahu wataahu watarhahu وطرح له ليجلس عليه قوي النبي صلى الله عليه وسلم قوي انتو ساو سو قاتي النبي صلى الله عليه وسلم انتو ساو سو قدو الضوبي بوحو قاقين لي بركين او كلا مركز يلو كفر يسو وقوي النبي صلى الله عليه وسلم وحران لها فأخذ جرير الرداء وضمه إلى صدري وطفق يقبله مرضي ليري كان لي بركين الكفر يساتيد انتو ساو سو قاتي بوحمدك انتو صارتو لنكشو لدقاق مركز مركز أكرمك الله يا رسول الله كما أكرمتني وعزك الله يا رسول الله كما أعززتني رسول الله الله كما موسى صاد إمام موسى الله كشرف سيد شرفتي فالتفت النبي صلى الله عليه وسلم إلى من معه النبي صلى الله عليه وسلم وهم الأحسد عدي لسعت وقال إن أتاكم كريم قوم فأكرموه ما يقول إن أتاكم كريم قوم هدو إلي ماذا ضد نكو ذا كرامة له أما نين شرفا أمده قامين يهدو إليه ما إكرامي لأن حديثي مسلم عائشة يورينا يسأنزل الناس منازلهم دات قفوا بما كانت بوله قفوا مركو إساقوا الطليق وكوي ما دوا إنا بوس كيسي أدجسا إساقوا هقامي مركو كوي بوس كيسي وإنا أدجسا يعني النبي مركو الخير صلى الله عليه وسلم نين كان ما دام كريم وياهي حقا إني منك بجليين تأهرايا من بوس كيسي وإنا لقد جنب النبي صلى الله عليه وسلم نبردي سواء سيدا إن لغو إلى ليبي صلى الله عليه وسلم طبعا انتينا قد نوحاكم وقد بساطة بيت الرسول صلى الله عليه وسلم قولي النبي صلى الله عليه وسلم ولذلك هذا راح يسمي برنامج يكون مقعمل السلام عليك أيها النبي أو لقسمي مملكة ذا ومكة المكرمة وميل وين آدي أبو حران مركو حي يسكد ديان إنا يسمي عرض سيرة الرسول صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم سيرس اللي صوب بندقه إيادو حقيقة waxa la wixii siiradu ay sheegtay ayaa meesha la keenay guriga nabiga sallallahu alayhi wasallam suu ka wixii yiil go'i meeshi ma aragtay hadii wax la dhigan jiray darinta tiil waxay dadku ku fariisan jireen buuta saxaaba runti iyadoo mujassada ba intay sameeyeen ay waxa ku soo baxay nabiga sallallahu alayhi wasallam guriga lagu sheegay wa afar xabba ayaa yaal yani macna wali yar wax lagu shubto dadkan ka wada dhaxay darin yar marku qofku ku seexdo mar ka cilinaysa ayan jirin oo qofka raadeynaysa oo jirkiisa ka soo baxaysa barkin ma ba jirina go'a salaada uu ku tago iyo midku jihaadka uu ku tago iyo midka uu barkanay iyo midku huwanay intuu hal xabbu ahaa markaas Aisha waxay kugu dareysa waxaan soo mari jiray laba bilood oo Axmed madoon booyan wax kale laga cunay jinno ah waa biyo iyo timir intaas uu nabiga sallallahu alayhi wasallam cabbi jiray sallallahu alayhi wasallam cunay jiray yani intaas soo mari jirtay li daraja inay dhacdo inuu dhagaxba caloosha uu ku xirto basaatada iyada ay jirto ayaa waxa la sameeyay dawla islaamiya la sameeyay oo maanta heerka gaartay waxayna dhahan dadka muarikhiinta markay leeyihiin dowlad in la sameeyo waxaad u baahan tahay oo meel walba gaarto waxaad u baahan tahay ilaa 500 sano si u fariisato in ay meel walba ay qabsato xadaaradeeda ay wadato halka nabiga sallallahu alayhi wasallam fi 22 sano laba iyo labaatan sano ay gaartay meel walba xagga iyo barigaana ilaa iyo China iska tuurta xagga iyo Andalus bay ka dhacday xagga iyo meel walba marka gaartay dad ma aragtay markay meelaha caalamka tagaan luqad kale ku hadla maayeen ahay dad markii caalamka ay tagaan credentials iyo safiirada dirsada ma yana ahayn waxa maanta laga hadlay marka amala bal nadrada xadaaraadka waaga jiray ee tii indiyaanka ahayd ee tii persianka ahayd iyada mar hore soo jireenka ahayd markay ay kaan carabaan waxa loo arki jiray si maanta u dhigan westernka savages and barbarians oo ah dad digi cabo iska socdo waxba aanan ogeyn dadkii sida ahaa ee nolosha mutawaadica hambalka ku noola ودتك إسلامك ما أنتم ماشوا مريم مرسي وحكى لنا ماها إيمان إنما الأمم وقلب بقاس أي دتك لقاها ماها مرقاها وإنت اللي أجيه ماها موقال كاغا ماها شلمات كاغا ماها ماها وحا كيدو أدهي ستد ماها وحا معدن الوفاء يكون جيران ماها ومدى وحا الوفاء بالقلوب قلب بقانا مركو إلهي وكحرمو عدد معنا ما سمينيه وحا وح سمينيه تايا وح سمينيه تيرا وح ما سمينيه قلب مركو إلهي سبحانه وتعالى كحرمو كم محمد سمي سي كيف بوح سمي قلبي مركو إله كحر مركز أمد هر مركرتا هل كان مركا وتاريخ يضرنتي ماشي دل وما أن أسلم جرير عبد الله الباجري وانضم إلى كتائب الإيمان حتى أصبح موضع ثقة النبي صلى الله عليه وسلم وثقة خلفائه من بعده فأناطوا به جليل الأمر واعتمدوا عليه في عظيم المهمات
marku islaam jiri laga bilaabo jiriir oo ku biiray dadki muslimiinta ahaa wuxuu noqday nin aad iyo aad lagu kalsoon yahay nabiga ku kalsoona saxaabadii ama khulafadii ka dambeysay nabiga aad bay u kalsoonaayeen bal waxaa dhici jirtay muhiimad walba ee culayskeeda leh isaga loo dhiibi jiray hadday noqoto tashi marka lala tashanayo hadday noqoto in wax la kala gooyo ila ninkan nin wuxuu ahaa xazmi leh caqli leh dadkuna iskama yandoorano maaha maaragtay waxa maanta la xoogsada maahan wax la taaban kari ahay واعتمدوا عليه في عظيم المهمات مركي أرين دبا اعتماده أما وحو أي سيء وأذك يهين المهمات علس مركي اعتماده إساق مركا أي دتكم مركا بعد الله جل وعلا عسكن جلن فقبيل وفاة النبي الكريم نبي أنتو صلى لمن كهر وحير دعا إليه جريلا جرير بؤير وقال الحير هل أنت مريح من ذي الخلاص يا جرير جريرو مهمات بانقود درسانة جاي لمن وعمارة ذي الخلاص ميل ميقا صاريك dil khalasa wani man doona waxa loo la jeedo dil khalasa meel miga saari karta qala naam ya rasuul allah wa dil khalasa hada alladhi arada ar-rasuul sallallahu alayhi wasallam al-karim an yastariha minhu qabla an yufariq al-haya dil khalasa an-nabiga u leey war meel iga saar intaanan adduunyadan aanan ka tagin intaanan dhiman adan kugu ogahay u leeyahay waxay ahaayeen majmu'a min al-asnam fi madinati tabala wa asnam dawr aho تيل مقالة الله يقان تبالة على مسيرة 7 ليال من مكة في الطريق إلى اليمن مركة الله الصعودة يمن أو لغتا مكة المكرمة تضبها بين بمركة أجرتها طليت بالبياض وحل مري رنجعت ونوقشت عليها نقوش كهيئة التيجان مركة سا لحرالي وحنا لغتا يسيدة معركة كرونكا وقفك مركة بقر كمدحة وصارتا وكالواتن انت وصو مذب أولي هيو maaragtay dhanna waxaa ka saaran dahab dhanna waxaa ka saaran silver qalin bay ka saaran dhanba waxaa ka saaran siiba loo qurxiyo marka waa asnaam ay qoladaas ay sameysteen oo reeyaman ay sameysteen halkaana ku yaal magaalada loo yaqaan tabala nabigu wuxuu rabaa marka intuusan adduunyada ka tegin asnaamtaas in meel la saaro wa kaana yaquumu calaa sadaanatihi wa calaa sadaanatihi dil khalasa banu umama wa kaana yaquumu calaa sadaanati dil khalasa banu umama waxaa marka furaha ama u hayay ee maamulayay khadam u ahaa asnaamta dhowrka ee tabaalayaal reer bani umama oo xagga ka soo jeedo yemana wa kaanat tucadimuha qabaail waxaa marka weynayn jiray oo ilaah ka dhigan jiray qabaailu khascan qabaail ka soo jeeda khascan wa bajiila waluzd wa taxuju ilayha wa tatuufu biha wa tadbaxu can cindaha intay halka xaj ka dhigtaan bay ku tawaafi jireen waxna u gowrici jireen wayna u gowrici jireen xataa kaannahum حتى انهم كانوا يدعونها الكعبه اليمانيه حتى وحي ugu magac dari jiray inay tahay kaabadii reey yaman marka dal khalasa wa asnaamta meel la isugu keenay oo la caabudo oo qolada reey banu umama ilayhin kaabadii اليمانيه lagu magac dari waqad ikhtar rasul sallallahu alayhi wasallam jarina li hadhihi almuhimma li siyadatihi fi bajila wa makanatihi bayn alqaba'il alyamaniyah wa hakala namaha nabiga sallallahu alayhi wasallam wuxuu mishinka kan ugu dhiibay jarir wax kala ma yana hayn ما دام أوني سيد يا ريبني ريب جيل أي كذب بيان وامد إيوه قبائل كا يمن مركا اللي يسكو الدرو خف عم يبجيل يأزد يوعن هذا أن ترين إن أردنا نن مكانات كلها بوها اللي جهي بيستو سادرت بيحر نبقى صلى الله عليه وسلم قوانكو قاتل لغم الضبا هندي كارو وحق قويون لغم الضبا قويون فصدع جرير بأمر رسول الله صلى الله عليه وسلم جبرير وأوه قان سمي نبقى صلى الله عليه وسلم وحيروان قاتل رسول الله واختار لهذه الغزوة 150 فارسا من الشجعان الكم أه وحو دورتي بقول يكونتن ورقي دقالي هنالا أها يفردولي ذا أها يوجي سياشة أها الكم أه دا النقشد والأبطال ورقى آنا واقا ودبوصو قران وآن نبرسن دقال كالقالة داتك إسكادعية ولما هم بالرحيل مرك مركو يسير دقاق ولا قاري وقت ودقاق لها أقبل يودع الرسول صلى الله عليه وسلم وشكى له من أنه لا يثبت على ظهور الخير لطول قامته وعظم هامته انتو صندق عن قبول النبي صلى الله عليه وسلم وقال اسمع سلامين يا رسول الله لبا أهيستا أنه من آدو دار بانا أدبو دارا من هو قام له حول فرسك ويقول لك تهبير إنا سيد الربي
marka aan ugu fariisto u gulfi way u adag tahay ilaa qof dheer weey waxa laga yaabaa inuu isna dhulka jiida inuu ka dhaco marka arrinkaas ay haysta miira fa daraba ar-rasuulu al-kariimu ala sadri nabiga marka sallallahu alayhi wasallam xabadku saa marka uga salaaxay wuxuu yiri allahumma thabbithu waj'alhu hadiyan mahdiya ilaah ku sug mid wax hanuuniyana ilaah ka dhig mid hanuunsana ilaah ka dhig فكان بعد ذلك من أثبت الفرسان على متون الجياد الصافية لقد بلا وقت نمحوها فرد فول كأن لغهيسا سيدا أي تهي أقول فيها سيدا أي تهينا مركا ولا سوكا يؤها لأن كان لقد بلا دعاء النبي صلى الله عليه وسلم ما قبط مضى جرير برجاله إلى ذي الخلاصة جرير مركا هو أن ببحي يسوى عيدا كي بقول يكون تكاكا وموتا وحي حقا إيو الخالصة بارين تدبها من الله سبحانه مكة لغاية مكة المكرمة فقتل سدنته وحطم هياكله وأوقد النيران في أسنانه بهمدي سيدة وقصوا بحور خدمني ما شجوغي إيه إلى لين ذي الخلصنا أولاي وحي ما شاء يدقان قال فوفدي أيه وديارين وأي كدكتين أسنامتنا وأبربوري عرضا دقدو كدقى لولكو دقى ضبنا وقبسي أسنامتي يعني وحبا ما يشيك مركة كمسورين ثم بعث إلى رسول الله صلى الله عليه وسلم بشيرا يبشره بالقضاء على ذلك الطاغوت الذي غمه وأهمه والذي أصبح مكانه والذي أصبح مكانه فيما بعد عتبة لمسجد تبالي الكبير النبي صلى الله عليه وسلم بوصدر فرينتي أهي إنه سيدة أي تهي وقصوا بحي مهمدي يسوق بشارة وضع والنبي يقول بشارين يقول له والطاغوتك مرقتك وهي آدي تكون مرجي رسول الله ومال بانصاره طبعا ماشى مركة أسنانته أي تيل مركي لقى باب بإيي ولقى النذيفيي واتي مسجد لقى ديسي مسجد كان لو يقان مسجد تبال الكبير مسجد وين بقى لقى ديسي مسجد تبال اللي هو مقعد بحي اللي هو مقعد داري انت انت عارف انه وحا نوصل بحي الكو نبي صلى الله عليه وسلم أدوية وكسي سعداء طبعا وانا حالات دي يقدم بيسو مركة مريا لكن هو كفة كريا ومضان انه التوحيد لكل ماته ومضان انه التوحيد وكغتغم حي النبي صلى الله عليه وسلم وحا نوصل دروا التوحيد كاس عربة الجزيرة العربية لمبا إن لو أركين شرك لو أركين والنبي صلى الله عليه وسلم قلت له إن الشيطان قد أيس في رواية آيس أن يعبده المشركون في جزيرة العرب ولكنه التحريش فيما بين المسلمين أو معركة حديث غير تيس الدمب شيطان واكا قوستي بيلي إن دب دمب لو عبده في جزيرة المسلمين جزيرة العرب وما سؤال واندور النبي صلى الله عليه وسلم مركو نظيف وكالي محكب بحر هذا مركا هو شخص ما أنت وحكى صلى الله عليه وسلم مسوع إلين كرة مهما كان لأن توحيدك ومضوى التوحيد توحيدك هدو فريس وحبه فريسنا بإذن الله سبحانه وتعالى لم يعد جرير إلى المدينة بعد هدم ذي الخلصة وإنما واصل سيره إلى اليمن ليدعو ملوكها إلى الإسلام بأمر من رسول الله صلى الله عليه وسلم جرير بن عبد الله البجلي مدينة دي وقوان نقل مركي أسنامته وبربورية كدب بمدينة وبان نقل لكن هل كاسو كسي وضي أو وحب بالله بي إنه بقرة دي يردن من مدن أمر مركة إسلام كوير لم يعد جرير إلى المدينة بعد هدم ذي الخلصة وإنما واصل سيره إلى اليمن ليدعو ملوكها إلى الإسلام بأمر من رسول الله صلى الله عليه وسلم جرير بن عبد الله الباجلي مركو مهمدا وفش وفولي سيدا إيتهاي وفولي أو أصنامتي وبابا أو كدي دي بقمر رجال إلى المدينة المنورة وحكس السعود حقا اليمن حي مهمد يسو وحي هاي mid iyadoo laba geesooda dhan ah in asnaamtana la burburiyo yar aan hakan insha allah
in yaro waxa iska ahayd alaamku runtii uu keenay in marka haka degdegsi uu gal halkaas aan ka sii wadayna biidnillaahi subxaanahu watacaala iyadoo la degan yahay aan dhegeysana insha allah. لم يعد جرير إلى المدينة بعد هدم ذي الخلصة وإنما واصل سيره إلى اليمن ليدعو ملوكها إلى الإسلام بأمر من رسول الله صلى الله عليه وسلم. جرير طبعا مركي مهمة دي لا دري وقتي دي بقوم الرجال علين حق المدينة المنورة وهاوسي أبار حق اليمن محايا مش انكلا كي هرى أنا كلي ذنب سجي وحور رواب بقرادة يا سلاطين تا يمن أو لنبا إنو دينتاً إلهي قارسية ما دام إنها يبدله ولا دقيسين بها. فوفد على ذلك الكلاع الأصفر أعظم ملوك اليمن إذ ذاك وعرض عليهم حسن الإسلام وقرأ أمامه شيء من القرآن وبشره وأنذره. هو مرتئ النقضي هو وفدي ننكي ذو الكلاع وأها بقرة اليمن ننكي وقوهنا إسلام كي وبندقي وإسلام كوناجي شو قاهد لي قرآن وأكد الأقرية وإن يرى قرآنه أيو هرتي سكو أقريي سيد عادة أهيدنا وأو بشاري هدي ودين تن أوقاته وأنا أودي هدي مركا أودي وقاكورته. فشرح الله صدر الملك الإيمان وما لبث إن شهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله. بقر كي ذو الكلاع وبقر كبقر هذا وقوين يمن وقت قاس إلهي وحو قدر إن قلبي سي إسلام كوكسو الدو أو إسلام شهادتين كان أوليما. ولقد ابتهج ذو الكلاع بما أكرمه الله به من الإيمان بعد الشرك ابتهاجا عظيما فاعتق يوم أسلم 4000 عبد. منك كان بقر كأه مركي وأركي إن إلهي سبحانه وتعالى قلبي إيمان كأكسو الدوي آد برونت وفرحي إنو كبحي مرحلة دي شركي أهي المركة كجري تادرت الإسوق إلهي وقامها النقية وناقى إلهي وفجيو أه إنو إسلام أيوه حري أفر كون الضومة دي مركة أجوكتو حري إلهي درتي بني حري. ثم هاجر بقومه إلى المدينة فوجد رسول الله صلى الله عليه وسلم قد فارق الحياة كذبوا إسوق ضد كيسي وته بو المدينة منورة أهجروا دي لكن نبي قوم مركة جيريو دي أي مركة قبيقمي صلوات ربي وسلامه عليه. فمضى مع قومه إلى حمص واتخذوها مقاما له وطنا كذب مركي وارك النبي صلى الله عليه وسلم إنه هلك وجيريو دي بوحو دقارك حقا أي حمص شامبو آدي ماشا سكون نقاذي وانا لتلماما إلى الآن أصول شاسي إني جيران أو حقا دادك ماشا دقين إلا شام محايد مال ضد بضان إسوقي مادن أصول أوروبية كجرتا رومان با كجرة نوع با مركة كجرة. ولما آلت الخلافة إلى الصديق رضي الله عنه وضع جرير بن عبد الله نفسه وسيفه وقومه في طاعته مركي لقاري وقتي أبو بكر وخلافة أبو بكر ولو ريغي جرير بن عبد الله وهو نفس الديساء ومعركتي وغير لي ضاعد نفس الديساء جيب كيس سيف كيس وهو البابا دد كيس ودنبع مع العيدن كقوتي خدمة الإسلام بكدي. فجرده أبو بكر للقضاء على فتنة الردة في بلاد اليمن. أبو بكرنا وحكم ده ددك ودي بي مسؤولية ده إن يكسر التخلصان ددك ديبو قرط إسلامك يحقق اليمن مكان جوجل. فقام جرير بالأمر خير قيام وطفق يقاتل المرتدين حتى خضد شوكاتهم وعادهم على الى حضيره الاسلام. اسنا سيده الربيع دغال الله مرنا هانتي
nimankii murtadiinta madaxu geliyay maaragtay wala dagaalamay awooddoodana waa uu jebiyey ilaa iyagoo dhamma dib ugu soo celiyay islaamkii. Maxaa yeelay marka hore sida islaamku banaanka adoo taagan cid ku khasbaysa ma leh, laa ikraaha fi diin ayad wasda xagga haddaad taagantood leedahay islaamka ma rabo islaamka lagu khasbo oo lagu maqooniyo oo lagula dagaalamo maaha. Laakiin mar haddaad soo gashay oo islaamkii aad waxaad doontay ka yeeshay, haddana aad dhahdid waxaan doonaa ka yeelaya, cid kaa dhegaysanayso markaa ma laha. halkaa markay maraysa marka walama saarat alkhilaafatu ila cumar radia allahu canhu, waqtigii cumar ba haddana lasoo gaaray, kana lahu jariir nicm aljaliis walmushiir walqaaid. cumar bnu khadaab wuxuu ka dhigtay jariir bn cabdillahi albajali ninka uu la fariisto, ninka uu la tashto, hogaamiyuu ka dhigtay, aad buu soo dhoweyey. nin wuxuu iskaha marka indhaha lala raacbo dadku iska jeclaadaan, dad waxaa jira ilaahi subxaana wa tacaala qulubta dadka u furo. wakaana cumaru ya'nasu bihi ashadd alunس ويعجب لذكائه الحاد وبديهته المطاوعة في المواقف الحرجة. عمر روحه أهانين آتي أدرنتي أوه شذا إنك لليها جرير رنتي ونليا بجرير مسك هذا إنك إلهي أوسيه هي مواقف تمرك حواجها وحو آت كاذان سو كلا فرداميو وليا بجرير مرك قيسو إنه شيء يا مرك. من ذلك أن عمر كان في مجلس مع جرير عبد الله ونفر من المسلمين ينتظرون الصلاة ما لم يرمها كم ذا iyadoo cumar bnu khaطaab iyo jariir ay wada fadhiyaan iyo dad fara badan muslimiinta meesha la fadhiyo salaadna la sugayo. fakharajat min axad اlqowm riix fasakata الnaas wasakatuu, qof ka mid ah musaliyiintii ilan safkaasa lagu wada jiraa salaadii la dhowray oo la aamusan yahay, mid ka mid ah hawo soo dhaaftay hawo sidii ka burtay. kulun yakhsha an yudanna annaha minhu, qof walba marka xoogaa wuxuu ka baqaya in isaga la moodo, yani bimacnaa ma rabo inuu issheegay ninkii waxaan sameeyey. nin walbana wuxuu isleeyahay ma aragtay waa isgaabinayo. wakhaafa cumar an yaxmila alkhajalu saaxiba ariix cala adukhuuli fi salaati min gayri wudu, cumarna wuxuu ka baqay ninkankan hawadu ay soo dhaaftay waysidu ay ka burtay in xishood dartii iyo khajal ama adiga inaad yani in la ogaado, isagoo ka baqay inuu salaadii iska galo isagoo weyse u dhowrayn oo weyse la-aanba inuu galo, ilaan intaad ceebaabi lahay salaada saa ku tukaday inuu is yidhaahdo. faqaal marka wuxuu yidhi عزمت على صاحب الريح أن يقوم فيتوضأ. عير نينكا باشو أي صاد دافتو يسد كبرتي أي كبرتي ها استاغو أو سوي سيستو آد بان أو أتكيني أبير مقع إله نكو دارا نيدا. فجعل الناس ينظر بعضهم إلى بعض تدكو إسوا إيغان مركنو نينكا ومركن من إحسانا حتى كي باشو أي صاد دافتا قال هذا كلا لما استاغتان. فبادل جرير بن عبد الله وقال جرير بن عبد الله مركيبا موقف كاس وموقف أدق مرك مرك سير مرنا يا أمير المؤمنين أن نتوضأ جميعا ما إنه نبى أن فرتنا نسوي سيسن إلا نقف كي هرو يسوي دورنا تجديد الوضوء بأول نقنصة كي كلا نقوم كي بكون حلو نطيق ولا مؤقى مرك. فسر عن عمر رضي الله عنه عمر مرك أدب وكفر حي وقال يحيي نعم نتوضأ جميعا بل أن نسوي سيسن مرك. ثم التفت إلى جرير وقال مرك جبريل سأنت جرير بمتو صامح سبيحي رحمك الله نعم السيد كنت في الجاهلية ونعم السيد أنت في الإسلام. هذا كان مالك مركي يري وهذا هيك بيري هجامية وناكسان مركي الجاهلية للجوغي إسلامك مركي صواق عشان وحاتها هجامية سيدنا. ثم توضأ القوم جميعا هل مربالة وذي استاغي أو دوتك إيوه دوي سيستين رونتي وحي موجينا يسا قفك موقفت مركي سيدنا وتهي وقفك يونو نوض قف عقلي له وحكا لحصاري كلا كلا فردامين كلا ومواقف رنتي ماشي دلو جبري جرير بن عبد الله البجلي تاريخ زو كوبا انت ابو نفسي. والى هنا وبالله التوفيق.